ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تہاݙی زندگی دی خیر ہووے صابر خان۔ اذان تھی ڳیا ہݨ۔ السلام علیکم میرے بھراوو، میرے بزرگو۔ کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ ٻیٹھے ہاسے اتھیں اکمل دی ہوٹل تے، پل کنڈے آلی تے، تے ول اساں آکھے چلو گپ شپ لا گھنوں دوستاں نال۔ اے ودا رہ ڳیا موٹر سائیکل تے، ݙیکھو میرے یکے تے یکے وال جہاز بݨے ودن۔ میں مہندو بھیجنا، سݙینا، او کٹے توں تر ویندے۔ اچھا۔ اے وال۔ اچھا۔ ہاں۔ میں کوں سݙینا، او کٹے اتر ویندے۔ حیرانگی دی ڳالھ ہے۔ میں تاں اتھاں کھڑو، او ایݙے ول آندن۔ اے ساݙے پیارے دوست حاجی عمر غازہ صاحب ݙیہدے ٻیٹھن۔ عمان کنے، سپیشل عمان کنے آہدا پئے، ماشاءاللہ دا۔ حاجی عمر، کیا حال ہے دو؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ حاجی عمر غازہ صاحب دی فل خیر ہووے۔ تے اکمل والے ہوٹل تے چاہ پیوں۔ اکمل والی ہوٹل تے نہیں آندا خدا اے۔ اے ٻہوں پرے ٻیٹھے پئے۔ ٻہوں پرے ٻیٹھے۔ اوسی صحیح کرا، ہاں، چاہ پیسوں کٹھے۔ ہاں۔ آہدا پئے بہت اچھا کیا۔ جی محبتاں حاجی عمر غازہ صاحب۔ تساں ٹھردے ٻیٹھو ہیں وجہ وال۔ اب تو سارا جذبہ بلند تھی ڳیا لائیو۔ انشاءاللہ ولا مزید وی چلیسوں۔ آہدے ٹھیک ادا۔ آ چاہ پیسوں کٹھے جݙاں آوسیں۔ ݙس صحیح بھلی آندا کݙݨ ہے۔ او جیلے آوے توں سعودی ہوویں۔ او تو ہݨ پچھدا پیاں بھلی کݙاں آندے، جلدی آندے تے انتظار کرو تیری آوے۔ ہاں، بالکل، جی، جی۔ جے اصل دیر ہوئے تے پچھے۔ جی، حاجی عمر غازہ صاحب، تہاݙی انتظار کرے۔ آندے پئے تاں ویسے وی چٹا تھیا پیا میں۔ حاجی عمر غازہ ݙیکھاں۔ چٹا تھیا پیا یا ایویں کیمرہ ݙسیندا پئے؟ ہے نا؟ توں ہے وی چٹا۔ چٹا کائنی میں ویسے، جیڑھا کیمرے وچ آندا پیا اتنی۔ حاجی عمر غازہ آہدا پئے، ادا عید سے 2 یا 3 دن پہلے آ رہا ہوں۔ بس پچھے نیڑے ہی ہے، نیڑے ہی۔ پچھے آ ونڄ اللہ دا بندہ۔ آ ونڄ، میں عید دے بعد ویساں۔ آ ونڄ۔ آ ونڄ ولا، سندھ ولا چکر لاؤں کوئی۔ سندھ دوست ہن ولا، ایں ادھے دے رشتہ دار ہن۔ پہلے اݙو تے آوݨ لے گھر۔ گھر تے آوے پہلے اپݨا ہے۔ او جلدی آوے نا۔ جلدی آوے، ایویں نا؟ ہاں، جلدی آ جاؤ۔ حاجی عمر۔ ہاں، بالکل۔ اے حاجی عمر غازہ کوں اپݨا ہونڈا ہی ݙکھا لیوں یار۔ حاجی عمر غازہ صاحب، اے ساݙا ہونڈا ہے۔ ٹھیک ہے، دعا کریسو ولا، اللہ پاک انشاءاللہ کار ݙیسی۔ ٹھیک ہے نا؟ اللہ پاک میکوں کار ݙیوے، تیکوں زال، اے، او ݙیوے، کیا ݙیوے؟ کار۔ کار ݙیوے۔ ہک تے ہیزی پئی آکھسی، ہک تے زال ہے پئی۔ اچھا، اچھا۔ ٻیا حاجی عمر، نواں تازہ۔ صابر خان، اے او پکھی نہیں جیڑھا آہدے کو؟ ہاں، ہاں، اے او پکھی ہے۔ کو؟ اے ہے کوئل۔ کوئل، کوئل، کوئل۔ او جیڑھی اتوں اینے پتھر سٹیا ہن، او کافریں دے اتے۔ او ہاں۔ تاں آہدن کال کڑچھی ہے۔ کوئل ہے منا وہی۔ پتہ نہیں، میں کوئل نہیں چیز دا۔ صحیح ہے۔ اے ہے کوئل، کو کو جیڑھی کریندی ہے۔ کو۔ اݙو عصمت ارشد دستی وی لائیو آیا ٻیٹھے فیس بک تے۔ فیس بک تے؟ او فیس بک تے آیا ٻیٹھے۔ اے سی اکمل the hotel ہے۔ اے ہک بندے ٻیٹھن۔ چاہ پیندے ٻیٹھن۔ اساں وی ٹائم کڈھا سے، اساں کسے چاہ پی گھنوں۔ کیویں؟ صحیح ڳالھ ہے۔ صابر خان کوئی ݙوہڑا شوہڑا سݨاویں ہا۔ کیویں یار؟ کیوں؟ ݙوہڑے نہیں سݨاویں، ݙوہڑے نہ آندے نہ سݨیندوں۔ پہلے سݨیندا میں۔ او پہلے سݨیندے ہاسے۔ شادی کنے پہلے سݨیندا نہ میں۔ او پہلے سݨیندے ہاسے۔ او وقت چلیا ڳیا ہݨ ݙوہڑے دا۔ اڄ ݙوہڑے سݨدی۔ اوں ویلے ہجر دے سٹکے لڳے لا تھے۔ او آپ ہݨ سݨا کوئی ݙوہڑا شوہڑا۔ تے صابر کنے ہجر دے سٹکے لڳے ہن؟ نہ، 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 اللہ پناہ ݙے، ایں دے بڑے کنے۔ کہنا؟ اے ایجھے پلئیں کنے اللہ پناہ ݙیوے مائیں کے سئیں۔ زندگی دے وچ ہی کائنی تھیا؟ نہ، نہ، اساں ڳالھے کیا؟ اچھا، تیݙی شادی لو میرج ہے، ارینج میرج ہے؟ شادی تاں جتھاں ماء پیو راضی، اساں اتھاں ہی راضی۔ Arrange marriage? ہاں۔ ٹھیک، ٹھیک۔ پتہ ہے، ماء پیو آکھ ݙیوے نا، اساں پچھوں تے ہٹݨ والا کائنی سئیں۔ بالکل، بالکل۔ ہاں، ماء پیو دا آکھیا ٹھکراؤں تے پچھے ساݙو خیر ہے۔ ساری دنیا بنا، ساری زندگی ذلیل تھیندے۔ ساری زندگی۔ ہے نا؟ ہاں۔ توں ہݨ ٻیٹھی ݙیکھوں کݙاں کرݨی شادی؟ انشاءاللہ اڳلے سال، اڳلے سال نہ، ہنے سردیاں وچ۔ اچھا، اچھا۔ ایہو اڳلا سال ہے۔ امید ہے۔ امید تے دنیا قائم ہے۔ تے ڳولی پیا ہوندے۔ ڳولیسوں یار، ڳول گھنسوں۔ اچھا، اچھا۔ تنا ڳولی پئی۔ نہ، بھرا تے آکھے نے ڳول۔ اچھا۔ تلاش جاری ہے۔ تلاش جاری ہے بھائی جان۔ لائیو دا اینڈ نہ کروں؟ ہاں، اینڈ کر۔ اللہ حافظ کر چا۔ سنگت اللہ حافظ، زندگی دے ولا ٻٹا لیسوں انشاءاللہ۔ ہاں، ٹھیک ہے، ساݙی چاہ آ ڳئی ہے۔ ولا انشاءاللہ ٻٹ لیسوں، اللہ حافظ۔